şagirtin heja u delal ez pirimê hûn baş bin îro me derbasî waneya xwe yê nûv bin di waneya me belavbûna deng çawa deng belav dibe anê me nas bikin vê deng çawa belav dibe di cîhanê de deng divê emercê deng çi ku belav bibe divê heyberek hebe heyberek hebe ku bihêle dengê me ve em bêjin bê belav kirin ev heyber çawa bi dibe ku ev heyber hişk bi dibe ku ev heyber ruhin bi dibe ku ev heyber gaz bi ji cûreyê heyberan em bêjin hişk ruhin gaz yek ji va cûreya dehlê ku deng belav bibe heya dengê min raghîne we temam ana ku em bêjin destpêkê pêwîstiya me me got belavbûna deng pêwîstiya wê nake pêwîstî bi heyberekî bi cihekî heyberî heyberî hebe tewa ku dengê me tewa ku deng were belav kirin were raghandin belav kirin tamam pêwîstiya me bi heyberek hebe dibe ku ev heyber hişk bi dibe ku ruhim bi dibe ku gaz bi tamam ana me de di nava va heyberan de hişk û ruhin gaz belavbûna deng em ê nas bikin em ê di nava heyberên hişk û ruhin gaz de belavbûna deng nas bikin destpêkê me bên di hewayê de yanî hewa em bêjin gazê di hewayê de çawa deng belav dibe ya na em ê nas bikin deng ji xwe di hewayê de belav dibe deng di hewayê de belav dibe deng di hewayê de belav dibe û ji xwe leza wê nake leza belavbûna deng di hewayê de leza wê nake 340 metr belavî sîkantî evakî em bêjin hejmara xwe cihê hejmara 340 metr belavî sîkant ev hejmarekê xwe cihê leza belavbûna deng di hewayê de 340 metr belavî sîkantî lê em bêjin lê deng di valahiyê de belav nabe yanî wek ana me got hewayê de wek ana ez bêjim ez waneyê şîrove dikim dengê me ûn dengê me dibihîzin tamam lê di valahiyê de deng belav nabe çawa em bêjin mînak a got deng di valahiyê de belav nabe em bêjin em şûşeyekî bînin ew şûşeyê hanî em ji hewayê vala bikin em zingilkî têk hindirê wê de ew zingilê hanî em bêjin miyar bikin em bêjin saetek munebbeh jî çê dibe em tindirê wê nade me eyar kir û ew şûşeyê hanî me ji hewayê vela em bêjin me vala kiriye hewa tê nehiştiye dema ku ew saeta hanê lê keve em dengê wêna nabihîzin ji em bêjin divê dekê em nas kin ku deng di valahiyê de belav nabe em deng di valahiyê de nabihîzin divê dekê di hewayê de ev çû inû deng em bêjin di hewayê de belav dibe lê di valahiyê de belav nabe ana me bên di heyberê ruhin de di heyberê ruhin de di heyberê ruhin de mînaka wê nake ana got kesek hebe avjeniyê dike em bêjin avjenî dike ew kesê hanî xwe dema dikeve bin avê de ge dengê em bêjin geşteyekê bêye dengê sefînakê bêye em bêjin wê dengê wêna bibihîze lê dema ew em bêjin ew kesê ku avjenî dike serê xwe derxe ser avê deng nabihîze deng nabihîze divir de em çi nas ke got di heyberê ruhin de jî deng belav dibe deng di heyberên di heyberên ruhin de ruhin de belav dibe belav dibe û leza wêna çixwaz leza em bêjin belavbûna deng di heyberê ruhin de 1408 metr belavî sîkan ev jî mîna hejmara a leza di hewayê de em bêjin leza belavbûna deng di hewayê de ew jî hejmareke xwe cihê leza wê nake em bêjin deng di heyberên ruhin de belav dibe û leza wê nake 1440 em bêjin metr belavî sîkantî ev hejmar xwe cihê ana em ê bên di heyberên hişk de di heyberên hişk de heyberên hişk de em bêjin nas bikin belav dibe ya na ew xwe di heyberê hişk de mînaka em bînin
ام بیجن برای شاگرده سری خودین سر ماسی گوه خودین سر ماسی و حواله که وینا که ام بیجن راستکشه که دنسه و دست خالیخینه ام بیجن دنگه وی که ام بیجن راستکشه و او کسی هانه دنگه وینا که خوشک بپیزه دنگه وینا که خوشک بپیزه دورده ام ناز کن گو ده هیبره حشک ده جی دنگ بلاو دبه دنگ ده هیبره حشک ده بلاو دبه بلاو دبه میناک و ایناکی ما گود میناک آراز کشی ام بیجن ویده که اف ماسهی ویده که شاگرده که دم اگو اف شاگرده هانه ام بیجن گوه خوده انسر وی ماسه و حواله که ایناکی ویده که راز کشی ام بیجن دسته خوالی خدم اگ او ما ام بیجن راز کشی هانه لرزاندن تیر چهیر بی اف کسی گو گوه خدا نیسر ماسه ننگی وینا که دی بھیزه مینا که وینا آ راز کشی راز کشی لیت ویده که دی هورو کرین هیه هورو کرین چیه آ هورو کرنا بلاونا دنگ دی هی بری ام بیجن حشک و روحن و گاس هورو کرین رو کرین دنابرا هبرو کرین دنابرا هی برانده ده چاوا ام بیجی دست پیکی دنگ ده هی بری حشک ده بلاو دو بی اف دست پیکی ده هی بری حشک ده ام بیجی لزاوینا بهتره لز ده هی بری حشک ده بهتر بلاو دو بی ام بیم پشتی وینا که هیبری روحن پشتی هیبری حشق هیبری روحن دی بلاب دب ام بیجن بلاب دب چما دوی دکی دی ام بیجن سرده مکهی ام بیجن مولکولی هیبری حشق گلی که نیزی هاوی ام بیجن اف ام بیجن هیبری که حشق مولکولی وینا که نیزی هاوی دوراهی دنابرا مولکولان ده تنیه گلی که نیزی که هاوی اف مولکولی هانی هیبری روحن ام بیجن آن وای که هیبره که روحنه مولکولی وینا که ام بیجن دوراهی که هیه ام مولکولی هنه هر مولکول ام بیجن مولکولی دوراهی که دنابرا وات هیه چبر وای که ام بیجن دنگ آ وینا هیبری حشق ده کمتره پشتی هیبری روحن هیبری گاز ده شو هیبری گاز بری آن ها مناس کریه گو مولکولی نه که بلاولانه دوراهی هیه دنابرا وات ام یو کلی وگر که ام بیجن کورتاسی وگرینن ام بیجن بلابونا دنگ پیوستی اما جهه که حیبری هایی گو به هیلی دنگی امی واری راکاندن شخو او جهه هانه دبا گو حیبری که روحن ده ام بیجن حیبری که حشک به پشت را ام بیجن یان حیبری که روحن یان حیبری که گاز به انا ام بیجن دنا وفا حیبران ده ام بلابونا دنگ ناس بکن دست بیگی دهوایی ده شخو دهوایی ده دنگ بلاب دبی دهوایی ده دنگ بلاب دبی وک مینه آنا از وانه شیرو ود کیم او هون وانه دی بهیزن د امبیجن لزا بلابونا دنگ شو بری ان هم گوت لزا بلابونا دنگ د هایبری امبیجن هوایده 340 متر براوی سیکانته اف هجماره که خوجه امبیجن د هایبری روهنده دنگ د هایبری روهنده بلاب دبی شو مینا کا گمو گوت مگو که امبیجن کسک افجنیه دکی د امبیجن گدما سره خطخه بن اویده ام بیشن گشته یکیش دور وره و دنگه وینا که ببهیزه لیده ما او کسی که آف جانید که سر خوده خیلی سر آوه دنگه وی گشته یه نابهیزم او انجام وینا که دنگ ده هیبرین روحن ده ام بیشن بلاو دبه و لزا وینا که شو او جی هجمار خوجه جرهی ام بیشن 1408 متر بلاوی سیکانده او لزی خوجه انا بین هیبرین حشک ده هیبرین حشک ده جی ام بیجن دنگ بلاو دبه دنگ ده هیبری حشک ده جی بلاو دبه میناکا ویناکی ما گوده ما گم بیجن شاگرده سر خوده گوه خوده این سر ماسه و ام بیجن حوالی ویناکی ام بیجن راستکشه که دینو و دسته خولیخ ده ده ما گ او راستکشه هانه ده ام بیجن دسته خولیخ خلر زاندن چه دبه دنگ ویناکی ام بیجن باوای که خوش به حسانی او کسی گو گوه خوده این سر ماسه ده بیده ام بیجن حبرو کرن هیه ده آ بلاونا دنگ ده هیبر ام بیجن دناوا هیبران ده شخو دست بیکی ده هیبری حشک دیه دست بیکی ده هیبری حشک دیه لازم بیش برگ مولکولی هیبری حشک
نیزی هفین دوراهی دنابر آواده تنیه. پشت را هایبرن روحن ته جبرگو هم بیجن دنابر مولکولین هایبری روحن ده دوراهی هایی. دوراهی هایی افده بسده ماینا که گو دنگ هم بیجن بلاغونه دنگ تیده کمتره. پشت را هایبرن گانس تیش خواه سده ماینا که هم بیجن دنابر مولکولین ده دوراهی پرمزن هایی. برین همه بلاغونه دنگ بر مگو کنگی دنگ تخویده که دی بلاغ دی بر آنا ام درباسی وانا اخوان نه ببین بدانا دنگ. بدانا دنگ ام گلک جاران ام وی دنگی ام بین بیش وی پیوهانه ام دویزی. بدانا دنگ. بدانا دنگ چیم؟ وک آنا مینات لویده که شیوانه که جمعه بیم. اف شیوانه هانه ام بیشن بلو را خود خیم. تمال وی بلو ریت خود دنگ اگدست که بیم. و ام بیشن پیشیا چیا یکی بیم. اف شیوانه هانه پیشیا چیا یکی بیم و بلو ریخینه دنگ جدر که بیم. او دنگی مینا که دمه که اختي دماغ ام بيجن دنگ در بخينه ساعت اخو عيار دكي سا ام بيجن دماغ اخو عيار دكي دماغي دبهيزه او دنگي ويناك او اقدر خص او دنگ ليفت غره ام جوي دنگي او اقفت غره ام جد بيجن ودانا دنگ ودانا دنگ ودانا دنگ دفيدكي دي ام دبي چي ام قارم بيجن او پيلي دنگ دا انجاما پيلين دنگ ام بيجن راسي هفي چي بي بندكي كي بي ام بيجن بندكي ملفت چي چي دماغ لیک هفه راسی هم به و فدانا دنگ چه ببه. الویده که همکارم پیناسا ویدینن پیناسا فدانا دنگ او دیار دیه که دیار دیه که فیزیکیه. همکارم بیجن خوزایی خوزایی اش بگه ام وی ام بیجن وی تجربه خو ام بیجن ام خوزایی در تخینه. اف آیکل ویده که خوزایی جمعهیه. خوزایی. ام ویده که خوزایی جمعهیه. ام کار بیجن اف دیارده یه هانه خوزاییه. او پیلین. او ده انجاما. ده انجاما راست خاتنه. راست خاتنه. پیلین دنگ. پیلین دنگ لی بندکه کی به؟ ام بیشیم بندکه کی که به؟ لی بند دیا کی که به؟ ام بیشیم بدانا دنگ او دیار دیا که فیزی ام بیشیم خوزاییه ده او ده انجاما راست خاتنا پیلین دنگ لی بندکه کی که به؟ ام بیشیم دویده که ده او پیلین دنگی وی بلورش وانه ام بیشیم راستی هاوی چی ده؟ ام بیشن دنگی وینا که در ام بیشن بندکی که و چیا دی که و ودانا دنگ جمع درد که و آنه مرجن چه بونا ودانی چی؟ مرجن چه بونا گه ودانا دنگ جمع چه ببه حیا گه ام دنگی خواه ببهیزن چی؟ ام مرجن ویناش خواه دی مرجن مرجن دست بیکی مرجن دست بیکی دوی بندک هبه ام بیشن حیبره کی؟ هایبرکی امبیژن امبیژن هایبرکی ودا هب ودا هب هایبرکی امبیژن ودا چی و کانا اسکارم بیژم اف چیا یهانی اف چیا یهانی هایبرکی ودای دی هایره گودنگ می بین ودا مرجع دی دوا دی بیژن دی اف امبیژن دوراه یادنا ورا وی مرووی او اف امبیژن هایبر ودا نکمی حد امبیژن نکمی حد متراب دوراهیا دنابرا دنابرا پیلین دنگ دنگ نه کیمی نه کیمی حفده مترابه اوه کش کده که هاتی اوه حفده متره چون ما سده ما گو نه کیمی حفده مترابه شخوا اوه که تجربه که هاتی تجربه مد بیجه ام بیجه دنابرا اف پیلین دنگ ام بیجه دنابرا بی شیوانی هانی و وی چیای هانی دمامه نکیمی صفر بهنوک یک سیکانت به اج ویده که ام دین تجیبا خواه ام بیجن کار تمرین خواه دما دنابرا ام بیجن پیلین دنگ نکیمی دم شتایم هاتیه الویده که نکیمی صفر بهنوک یک به سیکانت وقتی از بیجن نکیمی صفر بهنوک ام بیجن نکیمی صفر بهنوک یک سیکانت به و لز
لذا بلاغونا دنگ ده هوای ده سیصد او چیله. سیصد او چیل متر بلاوی سیکانته. شو اف هجمان ما گوتی خوجه کنگی ده ما گو ام بیجن پلایا می آگر ماهی نکیمی بیستو پینج پا ام بیجن پلایا سیلیسیون بی. الویده که انا می چاو ام بیجن دوراهی نازدکن دوراهی یکسانی نناسه ام بیجن دوراهی یکسانی. لذا ام لذا ام بیجن لذا بلاغونا دنگ و هفدانی دم بلاوی دیدوا چی من بلاوی دیدوا کن معنی دم بیشند دنگم در دم بیشند چه و وادگاره دم بیشند دم جمع هنی دم آچونی و دم آهات نیه دم بیشند یکس یکسانی دم بیشند لز دم بیشند و دهواهی ده چهاسه سه صد و چیله هفدانی صفر به نوک یک بلاوی دیدوا الفیده که یکس یکسانی دوراهی یکسان دوراهی یکسان آنم بیشند اف صفر هانی ببهنو کردره صفر ببهنو کردره ام بیجن دبینه سی و چار هفدان یکی سی و چاره بلاوی دیدوا ایکس یکسانی سی و چار بلاوی دیدوا حفده متروی اب مرجع آگو نکیم حفده متره ام بیجن اجوه تمرینه هانه تی اختیگ ام بیجن کمی حفده بی و چیزه می چه بی تنگزاری چه تی بی تنگزاری چیه ام بیجن او دنگی می دکتی او دنگی بدانی ام بیجن از نکار ماناش هر دو جدا بکیم. از نکار ما دنگی، ام بیشن دنگی منی چونه، او دنگی بدیده، از نکار ماناش هر دو جدا کن. خطیق دیم آد چه بی؟ گه از بیشم دوراهی آد نابره، وی کسی هانه او چیا ده، کمی حفده مترابه. ام گیان بشا بکار آنینا ودانا دنگ. ام بری آنا بحثا ودانا دنگ دکین، ام آنا وینا که بچه کار دینه، ام کار بچه کار جبینین. یک جی ام بیشن کوراهی ده، ام بیشن دریایان. کوراهی هي دريايا هي دريايا ام كارن ببيبي ام بيجي كارن بيجي اف دريايا جمعي ام كارن كوراهيا وي ببيبي اف دوراهيا ويناكي دورد ام كارن ببيبي ادي دوا جهي ماسيا جهي ماسيا جهي ماسيا ام كارن ناس بكن یعنی اف آی ام بیشن آی اکم کراهی دریایان تی پیوان ام کارن بپیوین بریا و دانا دنگ آد دو جه ماسیان ام کارن جه ماسیان جی ناس بکن آسیا ام بیشن چی دیجی کارم کار بینین الویده که دوراهی همه دوراهی همه جی چیا یکی چیا یکی یان جی بن دکی بپیوین یعنی اوک امینا که منی ویدکی اف دورا ام بیشن دوراهی دوربونا مج ویدکی چیا ام بریا چکار وینا بپیوین بریا ودانا دنگ بریا ودانا دنگ جی ام کارن وانا بپیوین دست بکی کوراهی دریایان آد دوا جه ماسیان آسیا دوراهی ام جی بن دکی یان جی چیا یکی آل ویدکی جه ام بیشن چیکی دی جه آچارا ام بیشن چی دی؟ دویدیتنا دویدیتنا ودیتنا دیتنا زوین بترولی ودیتنا زوین بترولی بترولی امکان ببینین ام بیشن دیده که دکار چی بریا چی بریا ودیتینا دنگ امکان ودیتینا زویین بترولی ببینی کوراهی دریایان جه ماسیان دوراهی مج چیا یکی یانجی بنده که کی او آچارا ودیتینا زویین بترولی و چی که دیجه هی ام بیشن او جهازی ایکو اگر ام بیشن ام به زاروکا تین ناس کردن ام بیشن بریا ودی ام بیشن ودانا دنگ او تین ناس کردن انا الفيديو كي ام فيجن افقاسي ام بحثه بدانا دنگ دكن ام كارن ويناكي شو سودي جي بگرن تمرينه كم فيجن كارن راهينانا كي راهينانا مدبيتشي دبيجي غير بدانا دنگكي جو كسك الفيديو كي سكنيبه بدانا دنگي ويناكي بدا گچياك حتى دما وغريا دمامي 4 سيكانت بو دمامي 4 سيكانت بو
دوراهی آبی کسی هانه جیچیا بپی. اف دوراهی هانه بپی. لودا که دوراهی x امبیژن نناسه. ولودا که معنی امبیژن لذا دی بلابون آدنگ امبیژن دی هواهی دی سیصد اوچیله. لذ سیصد اوچیل میته بلابی سیکاته. اگر دمام با میداش خو اف دمام آچی آ چونیه و آ هاتنیه. الودا که لذی سیصد اوچیل میته بلابی سیکان. آنا امی چهوا اکس بیبین امی بیژن اکس یکسانی اکس یکسانی لس ام بیژن هفدانی دمامه بلاوی دیدوا اف بلاوی دیدوا چه هاتیه جه دم ام بیژن دمامه نیچونه و دما ودگارب دما ودانی امکانه ویده که جوار تیبینی دینه تیبینی ام بیژن تا بلاوی دیدوا چه هاتیه جه دما چونه و دما ودانی هر دو کمی هف کرنه ام بیشن تا بلاوی دیدوا در کهوه انا می بیشن اکس نناسه فامی دینین اکس یکسانی لز ده هوایی ده ام بیشن ده هوایی ده چخواسه سیصد و چیلی هف دانی دما می چخواسه آچون و هاتنی چارم بلاوی دیدوا بلاوی دیدوا بری آمگو دما چونه و دما ودانیه آنا اکس یکسانی از بیجم سیصد و چل هفدانی چارا صفر هفدانی چار صفر و چار هفدانی چارا ام بیجم شازده از بیجم سسی هفدانی چارا دوازده و یک سیزده یک سیزده بلاوی دیدوا آنا اکس یکسانی هزار و سیصد و شیست هزار و سیصد و شیست ام بیجم بلاوی دیدوا ام بیشن ویده که چیکن هزار و سیصد و شیست بلاوی دیدوا ویده که سیزده بلاوی دیدوا شش درد که وید تقریبی این اوهای که شش هفدانی دیدوا ام بیشن دوازده یک صفر شش را میدان خون بینی شازده شازده بلاوی دیدوا هشت شازده بلاوی ام بیشن هفدانی دیدوا ام هشت هفدانی دیدوا شازده ویده که صفر ماینه صفر آبا هنه مهل کشینه جوره تو به شاست و هشته متر شاست و هشته متر اف دوراهی در کرد دوربون آوی شوانه هنه جه چیا آنا ام بیجن ام قربالغ قربالغ او باندور آوی بان دورا وی امی ناس بکن قربالغ چی و امی بان دورا وی جی ناس بکن قربالغ وک میناکی ویناکی میناک میناکی ویناک دنگی ترم پیلا دنگی دنگی ترم پیلا پیلا دنگی کارگهان کارگهان دنگه چیزی دنگه آموری موزیک ایگو دنگه بلین در دخینه دنگه آموری دنگه آموری موزیک موزیک یه گو دنگه بلین در دخینه دنگه بلین در دخینه خینه در دخینه دنگه ترم پیلان و دنگه آمور موزیک یه گو دنگه بلین در دخینه و دنگه کارگهان اوانا چین امینات سر امبیجن سر قربالغ تیب کارانی امیناکی از دنگه هانه گش امبیجن تنگزاریه تینه مروان و چی با امبیجن چی با دوری جلمه دیکن ام بیشن اوکی ام بکنم بیشن تنگزاری جمار چید بی ام بیشن دنگی مه نما خوشک درد که بی جی دنگی جی دنگی گو تنگز گو تنگزاری تنگزاری درد خینن
کلینین کاربالغ دی گوتن کاربالغ با لغ دی گوتن اف دی بوک پیناسه جره او دنگی گوتن گزاری در دخینین ام بیشن کاربالغ دی گوتن ام بیشن انجاما نباشی کاربالغ او کان بیشن باندور آوینا چیه باندور باندور ام بیجن باندور آوینی آدست بیکی ام بیجن بده میره ام بیجن باندور چید که لی بهستینا دنگ دیکی باندوری سر دیکی کم دیکی ام بیجن بده میره چید بی او کسی هنی دو بود امکان تقریبی بیجن دی بکار آد دو چی جمی چید که جی آد دو درونی امرو وانجی خراب دیکی درونی امرو وانجی خراب دیکی تدناره کرنگ ام بیر دبینن گلک جاراجی مروفنجی هنه ولو نفسیا وانا که درونیا وانا که خراد بی افچه هاتیه جی تنگزاری گودن گی گل که بلین دبیزن. الویده که وانا یامه داوید بی اون بو مینت کیف و خوشید.